بسم الله. المهم اليوم غنبداو ان شاء الله la séance على les formes quadratiques. Donc avant de commencer, je vous rappelle que l'avant-dernière séance درنا les formes n linéaires. Donc une forme n linéaire مثلا اللي مديفينيها e croix e, يعني en gros e à la puissance n. Là c'est le produit cartésien vers R اللي كتهز x1 tel que xn associé ب f de x1 jusqu'à xn. كنقولوا بأنها c'est une forme n linéaire, c'est seulement si يعني pour chaque xi, c'est-à-dire pour i il est juste pour tout i et pour tout y appartenant à e et lambda appartenant à r par exemple. Oui, maintenant r c'est un corps c ou r, alors qu'est-ce qu'on dit f ديال مثلا bon هنا lambda xi plus y voilà حتى xn هذه يعني la im composante elle est linéaire. Ok, donc ça va être f de, donc ça va être lambda f de x1 jusqu'à xn plus f de x1 في la im composante غيكون y هنا تكون xn. ok, donc هنا c'est la im composante. ok, donc la im composante est linéaire. bon puisque هنا normalement نقدر نديرو لندا بيتا يعني غتكون هنا بيتا، مي الا ما زدناش بيتا خاصنا نقولو اوسي ان اف دو 0 سي ايغال 0. ok, هادي هي فورمي لينيير. دونك هنا دابا غندويو على لي فورم بيلينيير. دونك اون فورم بيلينيير غتكون اون فورم، دونك اون فورم bilinéaire c'est juste une forme de linéaire. ok, donc voilà, donc une forme bilinéaire يعني كتديفينا من e croix e هنا عندنا الجوج vers un espace K المهم واللي كتحقق la linéarité par rapport à deux composantes. ok, كتحقق la linéarité par rapport à deux composantes, c'est-à-dire f de lambda x1 plus y x2 كتساوي lambda f de x1 x2 plus f de y x2 ونفس الحاجة كنديروها la deuxième composante. ok, mais هنا غندويو على une forme bilinéaire وغنزيدو la symétrie. donc la symétrie هي هذه. ok, يعني f de xy كتساوي f de yx. donc كتلاحظوا بأنه إلا عندي la symétrie ما نحتاج نفيريفي les deux linéarités, il suffit نفيريفي وحدة. ok, حيت l'autre je peux l'obtenir par symétrie. ok, donc c'est pour ça غير كنبين la symétrie pour une forme binaire symétrique كنحاول نبين هو الأول la symétrie عاد كندوز la linéarité par rapport juste à une seule composante. هي هي la linéarité هادي غير قسمناها. ok, نقدروا نديروها هكا alpha x y non alpha x plus y z يا alpha f de x z plus f de y z. ok, هادو جمعناهم هادو فرقناهم مي bon je préfère تجمعوهم هكا. voilà, mais après il faut pas oublier de dire bon que f de 0 c'est 0. حيت هادي الا ما كانتش راه c'est pas une forme, il y a pas de linéarité. الا ما كانت f de 0 égale à 0 c'est pas bilinéaire. ok, donc هادشي فيما يخص une forme bilinéaire symétrique. donc هكا
هذه هي الديفينيسيون. ابري بالنسبه للبروف كيفاش كنبينوها parfois كنستعملو كا parfois كنستعملو d'autres astuces mais هذه هي la définition de base. ensuite ندوزو لي propriétés المهمين. bon المهمين pas très compliqué. donc déjà l'ensemble il y a les formes bilinéaires on le note L de E. ok, donc c'est un sous-espace vectoriel ديال l'ensemble ديال les applications définies من x tel k. ok, donc c'est un sous-espace vectoriel. ok, c'est-à-dire il a z de forme bilinéaire, c'est-à-dire il a z f ou g L de E ou z lambda f k. alors on dit la caractérisation كاينه حتى في L de E. ok, donc une combinaison linéaire les formes bilinéaires symétriques, c'est une forme bilinéaire symétrique. La deuxième propriété هي هذه، يعني هذه جات من لا bilinéarité، يعني كنقدر نخرج A ونخرج B donc كيكون لو برودوي. ok، هذه c'est la linéarité par rapport à deux composantes. كنخرج هو الاول A ensuite كنخرج B donc كيكون لي AB fois f de x y. ok، ensuite يعني إلا عندي f un sous-espace vectoriel ديال E vous êtes une forme bilinéaire symétrique définie sur E, alors la restriction ou la forme bilinéaire symétrique induite sur le sous-espace vectoriel c'est une forme bilinéaire symétrique. ok, donc voilà, ça reste en gros un genre de stabilité. bon, ça a des propriétés théoriques, parfois quand c'est les exercices théoriques. bon, donc le fait c'est une forme, c'est-à-dire il a valeur dans d'un corps K, R ou le C. نعطيو des exemples. par exemple نقدروا نديفينيو exemple. نقدروا نديفينيو sur E اللي هو K à la puissance n Rn ولا Cn. donc إلا زينا مثلا x coordonnées ديالو هما x1 تال xn و y1 تال yn. alors نقدروا نديفينيو f de xy par exemple هكا xi yi. هذا en gros هذا هو en gros le produit scalaire. هذا c'est le produit scalaire entre x y. ok، هذا c'est une forme bilinéaire symétrique. et un produit scalaire en gros c'est une forme bilinéaire symétrique définie. ok، غنشوفوا مازال شنو هي définie. donc là on fait vérifier donc les propriétés كاملين، يعني il est bilinéaire ou il est symétrique. ok، vous pouvez le vérifier. f de x égale à f de yx, là ça change rien. aussi بالنسبة la binarité, voilà, il suffit de vérifier la linéarité juste par rapport à x et ça devrait aller. voilà, كاين بزاف des exemples. autre exemple مثلا نشونجيو كاع l'espace مثلا E إلا كان هما les fonctions continues sur le segment 0,1 vers R. ok، فنقدروا نديفينيو une forme bilinéaire symétrique de cette façon, telle que quel que soit f et g كاين في l'espace E phi de f g نقدروا نديفينيو مثلا 0,1 f de x g de x dx. هذا aussi bon, c'est une sorte de produit scalaire aussi. نقدر نديفينيو هذا comme une sorte de produit scalaire entre f et g. ok، donc ta y il est bilinéaire symétrique. et en général tout produit scalaire sur un espace euclidien c'est une forme bilinéaire symétrique. plus on a défini positive, on va la propriété de défini positive. ensuite d'abord on a une forme quadratique.
Ok, forme quadratique. Sur maintenant l'espace E, espace vectoriel, il y a toute application Q اللي مديفينيه من E حتى واحد le corps K tel que il existe واحد la forme bilinéaire symétrique يعني كتنتمي L de E qui vérifie quel que soit X E Q de X f de X X هذه هي la définition formelle. مفهوم؟ donc هذه هي la définition formelle. Après كاينه autre définition كتقول لك بانه تو هذه كنستعملها في الثمانية حيت هذه كاينه il existe وكذا donc parfois c'est pas évident de trouver ce f. ok خاصك تبين ان كاين هاد f tel que q de x égale f de x x. هذه هي la forme bilinéaire associée ديال la forme quadratique q. donc parfois كنبينوها بطريقه اخرى فكاينه واحد لا ديفينيسيون كتقول لك انه تو بولينوم homogène نشوفوا دابا شنو هو homogène de degré 2 avec un nombre quelconque de variables, c'est une forme quadratique. ok اش كيعني ان بولينوم homogène de degré 2؟ اش كيعني انه هاد البولينوم الا كتبتو كاع لي مونوم ديالو sont de degré 2. par exemple il a défini f de x y une forme définie بهذه الطريقه هذه 3x1 3x au carré plus 12xy plus 5y au carré. فهذا c'est c'est une forme quadratique علاش حيت هاد لو مونوم c'est degré 2 هاد le monôme c'est degré 2 ok حيت كاين واحد واحد هذا aussi c'est degré 2 ok حيت هنا كاين x carré fois y 0 هنا x واحد y واحد هنا y carré x 0 donc جوج زائد 0 جوج واحد زائد واحد جوج زائد 0 جوج هذا هو بولينوم homogène de degré 2 donc كاع لي مونوم ديالو كاع لي مونوم سون دو degré 2 donc اي حاجه كتكتب على يعني comme polynôme homogène de degré 2 c'est une forme quadratique. ok donc par exemple هذه c'est une forme elle est associée à une forme quadratique. voilà bon هنا هذه c'est une forme quadratique يعني حيت تشوف x y إلا سميت v les coordonnées ديالهم هما x y هذه هي q de v هي هذيك يعني هي f ديال x y. ok باش ما تخلطوهاش مع la fonction bilinéaire symétrique associée à une forme quadratique بحال دابا هذه bon il a défini q de v bon q de v il a défini 3x carré plus 2xy plus 5y carré bon avec v les coordonnées de l'homme x y. ok qui est r2 donc q c'est une forme quadratique de r2 vers r qui c'est un polynôme homogène de degré 2. ونقدروا en fait نلقاو la fonction la forme bilinéaire symétrique associée يعني نلقاو q de v
اللي كيتكتب على شكل اف دو في في. اوكي، فهادي كيفاش غنلقاها؟ غنلقاها غير من هنا. اش كندير؟ القالب اللي كندير هو كنشوف 3 اكس كاري وي. دونك انا دابا باغي نلقى اف دو يو في. اوكي، باغي نلقى اف دو يو في شنو هي. فكما قلت 3 اكس كاري كان اسوسي يعني 3 اكس 1 اكس 2. اوكي، avec x1 يعني u نقولو هي x1 y1 و v هي x2 y2. اوكي، و 12 xy غنحولها، غنقسم 12 على جوج، دونك غتولي 6 x1 مع y1 بلس 6 x جوج مع y جوج. وبالنسبة 5 y كاري كنحولها ل 5 y1 y2. دونك هنا فينال كتولي عندي اف ديال يو في يعني x1 y1 x2 y2 كتولي هي هادي، كتولي 3 x1 x2 بلس 6 x1 y1 بلس 6 x2 y2 بلس 5 y1 y2. دونك effectivement عوضت. دونك انا قلت بان كي ديال اكس y هي اف ديال اكس y. اوكي، حيت انا كي عارفه كنت كنقلب على اف. دونك باغي نتاكد واش الا عوضت اكس y غيعطيني اكزاكتومون اكس كي ديال اكس y. دونك هنا اكس واحد و اكس جوج كيتساواو، دونك غتعطيني 3 اكس كاري. انا تعطيني 6 اكس y بلس 6 اكس y. وهنا تعطيني هنا y واحد و y جوج كيساوي y، دونك 5 y كاري. دونك هادي تعطيني 12 اكس y. دونك effectivement كتعطيني هادي. دونك هاد القالب هو باش كتلقى اف لا فورم بلينيير سيميتريك اسوسي ا كيو. الا عندك كي تقدر تلقى هاد اف هادي. دونك كاينه هاد الطريقه هادي باش تبين سي فورم بلينيير، باش تبين انها سي فورم كوادراتيك خاصك تلقى هاد اف. مي il faut dire que f خاصك تبين ان اف سي فورم بلينيير سيميتريك. اوكي، يعني هاد اف هادي خاص تبين انها سي فورم بلينيير سيميتريك هادي. وهادي راه سهله تبين، ماشي صعيبه بزاف يعني سيميتريك. اوكي، حيت اكس واحد او طيب اكس جوج الى بدلتي لهم الادوار ما كيتغير حتى حاجه. اوكي، وغتبين غير لا لينياريتي بارابور اون فاريابل. دونك سواء بين فورم كوادراتيك، سواء غدوز ديريكتومون تقول سي ان بولينوم homogène de degré 2. donc directement c'est une forme quadratique. soit غتمشي تلقى f يعني forme bilinéaire associée à la forme quadratique وتبين انها symétrique bilinéaire symétrique. voilà. donc ندويو على دابا ان اكزامبل ديال الا قال لك لقى ليا لا ماتريس اسوسي à la forme bilinéaire يعني لا ماتريس في لا باز كانونيك. الا قال لك لقى ليا لا ماتريس ديال كي في لا باز كانونيك اللي هي اكزاكتومون لا ماتريس ديال اف و سي.
في لا باز كانونيك. اشنا هي كيفاش مديفينيا هاد لا ماتريس؟ هاد لا ماتريس مديفينيا ب اف ديال او اي او جي، فوالا اي جي بون على حسب لا باز، يعني من واحد حتى الان. الا كانت بي هي واحد حتى ان. اوكي دونك سواء غتمشي تحسب اف ديال او اي او جي، مي اون جينيرال سي ان بو بينيبل باش ديرها، سواء غتجبدها ديريكتومون من لا فورم يعني كوادراتيك اللي عندك، حيت عندي لا فورم كوادراتيك يعني كيو ديال اكس y il est défini par 3x carré plus 2x y plus 5y carré. من هنا غتجبد لا ماتريس. كي غدير كتحط هنا x y، هذا سي ان فيكتور ليني، وهنا هنا فاش غتخرج لك هاد لا ماتريس في لا باز كانونيك هي هادي، وهنا كتحط اكس y وراه غتاكد من الحساب هذا سي ان فيكتور كولون. دونك هنا اش كدير؟ كتشوف اللي قدام اكس كاري كتحطهم في لا دياغونال، دونك 3، واللي قدام y كاري 5، هادو هما لا دياغونال. وشكون تعرفوا بان لا ماتريس دين فورم كوادراتيك ولا دين فورم بيلينيير سيميتريك سي توجور سيميتريك، يعني هادو غيكونوا سيميتريك. فهنا اش كتهز 12 كتقسمو على جوج كتحط 6 6، ديما كتقسم كديفيزي على جوج، حيت فين جات هاد ديفيزي على جوج جات من هنا. اوكي دونك هادي لي سيميتريك. دونك هادي هي لا ماتريس، هي هادي وإفيكتيفمون الا درتي الحساب غتلقاوها هي يعني سي لا بون، غتلقاوها اكزاكتومون كتساوي هادشي. اوكي غير بالنسبه لي ديمونسيون، هذا سي ان فيكتور لي ديمونسيون ديالو شحال؟ اون لين دو كولون، هادي سي 2 2، هذا سي 2 1. دونك 2 2 مع 2 1 كيعطيني 2 1، 2 1 مع 2 2 كيعطيني 1 1، 1 1 كيعطيني 1 ريال. اوكي كيعطيني اكزاكتومون هادي. اوكي ابري الا بغيتي لا فورم ديال، الا بغيتي تحسب ابارتيغ من هاد لا ماتريس تحسب شحال كتساوي لا فورم بيلينيير اسوسيي ا كيو. اوكي لا فورم بيلينيير اسوسيي ا كيو يعني ديال اكس y اكس واحد y واحد اكس جوج y جوج. هادي اش كدير؟ كتهز مثلا اكس واحد y واحد ان فيكتور، اوكي دونك كتهز ان فيكتور ليني و كتضربو في لا ماتريس ام، كتضربو في اكس جوج y جوج. اوكي ولا تقدروا تكتبوها هكا، يعني اكس واحد y واحد كنكتبوها عموما هكا ترونسبوزي فوا ام فوا اكس جوج y جوج. اوكي هادي هي لا فورم matricielle. Donc voilà. Donc voilà ce qu'on vient d'annoncer formellement. يعني la matrice ديال une forme quadratique ou la forme bilinéaire symétrique associée à Q, يعني tel que Q de V c'est F de VV. هي هادي يعني الى عندنا هادي هي لا باز كانونيك. اوكي يعني بي هي لا باز كانونيك، ف ils ont la même matrice. اوكي و هذه هي لا فور يعني لا فورم ماتريسيال اللي قلنا ديك الساعات. اوكي الى كان هذا غرانت اكس هو لا ريبريزونطاسيون ديال اكس dans la base B. Ok, on a dit une propriété, c'est que la matrice ديال F اللي كتساوي la matrice ديال Q هي كتنتمي ل Sn de K. Sn de K c'est-à-dire il est symétrique. Sn de K c'est l'ensemble des matrices telles que M transposé c'est M. Ok,
matrice symétrique. Donc on a d'abord la forme analytique ديال une forme bilinéaire symétrique. فكتكتب بهذا الشكل هذا. اوكي توجور كتكتب بهذا الشكل a i j x i y j و du coup sa matrice هي a i j. اوكي هذه بالنسبه une forme bilinéaire symétrique. mais بالنسبه لا فورم كوادراتيك اسوسي كتكون فيها واحد لا ريغل اللي درنا هذيك الساعات، هي لا ريغل دو ديدوبلومون اللي كنقسموا فيها على جوج. اوكي فورميلمون كنكتبوها على هذا الشكل هذا. فورميلمون كتكتب على هذا الشكل. اوكي فوالا يعني لي بي جي هما لي اي جي نيت، هما لي اي جي pour i égale g. اوكي ولكن الا كان i ديفيرون دو جي ف يعني كنقسم على جوج. اوكي ف يعني بي جي هو دو فوالا اي جي هنا غنقسم هاد لي بي جي على جوج. اوكي نشوفوا كاكزامبل. كاكزامبل مثلا انا عندي اف ديال اكس واحد اكس واحد اكس جوج y واحد y جوج كتساوي دو اكس واحد y واحد موان 5 اكس دو y دو بلس 6 اكس واحد y جوج بلس 6 اكس جوج y واحد. ف لي ا جي دابا هنا اشنو هما؟ دونك كنشوف لي ا اي هنا عندي اكس واحد y واحد، دونك هذا هو ا واحد واحد، هذا هو ا دو دو. اوكي دونك هادو هما اللي غيكونوا في دونك لا ماتريس ديال اف في لا باز كانونيك هي جوج ناقص 5 وهنا الى سيمتريك. اوكي هنا 6 6. فهذه الى اسوسيتها بكيو ديال اكس يعني لا فورم كوادراتيك اسوسيي، دونك كتكون هي اف ديال اكس y. اوكي اللي غتكون هي 2 x carré moins 5 y carré plus 6xy plus 6xy. اوكي دونك هنا فاش غتكون 12 xy دونك هنا كندير لا ريغل دو ديدوبلومون، سيتادير الى عندي اون فورم كوادراتيك ديريكتومون كان غتخرج ديال نفس لا ماتريس. فبالنسبه لهذا يعني قدام اكس كاري غتكون جوج وقدام كاري موان 5 و 12 كنقسمو على 6 كنقسمو على جوج كيعطيني 6 6. مفهوم؟ هادي هي لا ريغل دو ديدوبلومون باش نلقى لا فورم ماتريسيال، نلقى لا ماتريس اسوسي اللي كتعطينا ميم شوز. تري بيان. اوكي دونك نحاولوا نشوفوا exercice qui met en application tout ce qu'on vient de voir. Ok donc نشوفوا هذا l'exercice suivant. Voilà, donc la première question, donc on a une forme quadratique Q. Ok, donc أول حاجة إلا قال لك بين أنها c'est une forme quadratique تقدر تقول لي directement c'est un polynôme homogène de degré 2. ok حيت هذا degré 2 هذا هو x carré y à la puissance 0 z à la puissance 0, donc 2 plus 0 plus 0 c'est 2. pareil هنا 2 2 1 1 0 donc 2
2 2. OK في الدغري دونك كاع لي مونوم الدغري ديالهم هو 2. Donc c'est un polynôme homogène de degré 2, donc c'est une forme quadratique. Donc la matrice M, la matrice يعني في la base canonique P يعني اش غتكون؟ كاين واحد هنا، دونك غنحط واحد هنا 5 هنا 5. دونك هادو هما لي زيليمون ديال الدياغونال. ensuite كنشوف لي زانتيراكسيون دونك بين اكس حيت هنا اكس y زد اكس y زد، دونك بين اكس كاري y كاري 5. فوالا دونك دابا غنشوف بين اكس و y غتكون ناقص 4، بين اكس و زد غتكون ناقص 4، بين y و زد غتكون باردون خاصني نقسم على جوج. نسيت ما درت لا ريغل دو ديدوبلومون. دونك هنا بين اكس و y كاينه ناقص 4، غنقسم على جوج باش نستعمل لا ريغل دو ديدوبلومون، حيت هنا خدام على فورم كوادراتيك ماشي فورم بينينيير. كون كندير فورم بينينيير غنحط داكشي ديريكت، مي هنا سي كوادراتيك دونك خصني نقسم على جوج. دونك بين اكس و y موان 4 نقسم على جوج دونك سي موان 2. لا ميم شوز بين اكس و y سي موان 2. دابا بين y و z سي 6 مقسوم على جوج دونك سي 3. وهذه قلنا توجور سي سيميتريك دونك كنعمر هنا بلا سيميتري. اوكي دونك هذه هي لا ماتريس. غنمشي نمسحو. فوالا هذه هي لا ماتريس ديال كي اللي هي اكزاكتومون لا ماتريس ديال اف اوسي اسوسي. لا ماتريس اف هنا كيفاش غنلقاها؟ اف الى قلت ديال اكس واحد y واحد زد واحد x2 y2 z2. كيفاش غنلقاها؟ كما درت في هاد ليكزامبل ديال ديك الساعات. دونك هنا غتكون x1 y1 سواء غديرها بهاد الطريقه هادي سواء ديرها ماتريسيالمون، سواء غتقول بان هادي ديريكتومون هي x1 y1 z1 ترونسبوزي فوا m فوا x2 y2 z2 وتحسب هذا البرودوي هذا، سواء ديرها ان بو بون لوجيكمون مي كتستعمل توجور لا ريغل دو ديفلوبمون. دونك هنا اكس كاري دونك هو بحال قلتي اكس واحد فوا اكس دو. اوكي هنا 5 y كاري دونك 5 y1 y2 5 z كاري 5 z1 زد 2. هنا ما كاينش مشكل حيت هادو توجور ديال لا دياغونال فلاند هادو ديال لي زانتيراكسيون خاصني نقسم على جوج. دونك هنا موان 2 يكون عندي موان 2 x1 يكون عندي موان 2 x1 x1 y1 attends. Oui c'est ça. Donc moins 2 x1 alors non, moins 2 x1 y2. Ok, quand de l'interaction, moins 2 x1 حيت كوميم هنا خاص تكون عندي اون سيميتري فورم سيميتريك دونك كتكون عاوتاني موان 2 moins 2 y donc x1 y2 x2 y1. ok x2 y1 ok c'est ça. ونفس الحاجة هنا moins 2 x1 z2
x1 z2 moins 2 x2 z1. اوكي ونفس الحاجة بالنسبة لهذاك، دونك غتكون بلس 3 y1 z2 بلس 3 y1 z2 بلس 3 y2 z1. اوكي كما كتلاحظوا هذه راهي سيميتريك، وراه الا حسبتو هذه غتعطيكم اكزاكتومون على جوج. اوكي غتحسبوا البرودوي ماتريس فيكتور، اونسويت غتضربوه في هذا الفيكتور هذا فيكتور ليني وغيخرج لكم اكزاكتومون ميم شوز. دونك هنا خاص تكون ان جور دو سيميتري. اوكي يعني سيتادير الا بدلتو البلاصه ديال هادو سا دونا ميم شوز. اوكي ولا لا ريغل دو ديفولومون qui va permettre il a évalué هذه في x y z x y z. يعني الا درتي f de x y z x y z نفيريفيوها on va retomber sur q. اوكي حيت هنا x واحد كيساوي x جوج، دونك تعطيني x كاري بلس 5 y كاري بلس 5 z كاري. يعني إلا عوضت هنا دونك هنا تعطيني موان 2 x y موان 2 x y، دونك موان 4 x y يعني تحط في الاخرى. نفس الحاجة هنا تعطيني موان 4 x z، وهنا تعطيني بلس 6 y z اللي هادي كتساوي اكزاكتومون هادشي كامل كيساوي q ديال x y z. مفهوم؟ Voilà, c'est à vous de voir comment trouver f. Ok. Donc عطينا la matrice M، كتبنا f. bon قلنا f ديال x1 y1 z1 x2 y2 z2 كتبناها sur la forme matricielle. donc x1 y1 z1 transposé fois m fois x2 y2 z2 au q ديال x y z. c'est juste x y z كنستعملو غير هادي fois m fois x y z. ok voilà. ok donc دابا غندوزو لا نوسيون ديال لورتوغوناليتي باش نكملو على التمرين ديالنا. اوكي حيت نتفكروا درنا هاد لي دو كيسيون. دابا قال لك ديتيرميني لورتوغونال دي بلان d'équation cartésienne y égale à z. donc avant de passer à cette question j'aimerais d'abord rappeler la notion ديال لو رون. يعني الا قال لك اعطيني لو رون ديال لا فورم بلينيير symétrique associé à Q ou le rang ديال Q, en fait ils ont déjà le même rang. يعني le rang ديال F ou le rang ديال Q اللي هو le rang ديال la matrice مثلا ديال Q في la base canonique ولا n'importe quelle base. ok n'importe quelle base حيت نقدروا نديرو changement de base وعارفين هاد لا فورمول ديال changement de base. donc هذه يعني هاد الا كانت حيت هاد لا ماتريس دو باساج اللي توجور انفيرسيبل وعارفين بانه يعني هاد لا ترانسفورماسيون ترانسبوزي بي فوا ام فوا بي il reste يعني stable au niveau ديال لو رون. il ne change pas le rang. يعني le rang ديال m prime هو le rang ديال m. يعني en gros dans n'importe quelle base يعني هذا le rang ديال q dans n'importe quelle base C. ok واخا كانت باز اخرى ماشي كانونيك وهو اللي هو نيت لو رون ديال حيت كنا عارفين بان لا ماتريس ديال كي في لا باز كانونيك هي لا ماتريس ديال اف او سي. هادشي قلنا هاديك الساعات لي زون لا ميم ماتريس. اوكي دونك فوالا دونك بالنسبه لديك الساعات حنا لو رون ديال لا ماتريس ام هادي كتحسبوه بالطريقه المعتاده سواء تحسبوا الديمونسيون ديال النوايو ديالها وتستعملوا تيورم دو رون. يعني ديروا لو رون هو الديمونسيون ديال 3 موان الديمونسيون ديال النوايو. الديمونسيون ديال النوايو هنا تلقاو هو واحد. سواء غتستعملوا ترانسفورماسيون
ديال الالغوريثم ديال غوس وغتلقاو بان لو غون ديالها هو جوج. اوكي حيت هنا effectivement مثلا الا درنا شنو alors اش من ترانسفورماسيون مثلا انها تكون خدامه نقدر ندير الا درت بون سي 1 سي 2 سي 3 دونك الا درت سي 2 وحشيت فيها سي 1 يعني سي 2 بلس سي 1 موان سي 3 باش غتعطيني سي 2 غتعطيني هي هنا غتمشي 0. اوكي هنا اش غيكون غتكون موان 2 بلس 1 موان 2 يعني بلس 2 c'est-à-dire moins 2 plus 3 تعطيني 1 0 وهنا تعطيني moins 2 plus 5 donc 6. bon attends ok bon après il faut faire je préfère utiliser le théorème de Gauss يعني إلا ما بانتش لكم لا كومبينيزون je préfère دير التيورم تسمى التيورم دي غوس تحاول تاشلوني هاد لا ماتريس. اوكي تحاول تاشلونيها وغتلقى فيها بان كاينه اون ليني اللي كي سو ريدوي ا زيرو و لي دو زوتر سون انديبوندونت لينييرمون. فوالا دونك غتلقى بان لو رون ديال هاد لا ماتريس ام هو جوج ولا تستعمل تيورم دي رون كوم فولي. دونك هنا لا رون لو رون ديال لا ماتريس ديالنا هو جوج دونك لو رون ديال اف و ديال كيو هو جوج اوسي. اوكي دابا ندوزو لورتوغوناليتي حيت هي السؤال اللي محتاجين صراحه هذاك لو رون غير دزت عليه حيت غنديروها ابخي. دونك كنقولوا بان دو فيكتور ديال او سون اورتوغونال بور كيو ولا بور اف سي لا ميم شوز si voilà f de x y égale à 0. ok parfois bon quand noter x il est orthogonal on peut indiquer au q ou le f. ok donc voilà il a كيحقق هذه راه sont orthogonaux وإلا عندنا هاد la définition de l'orthogonalité on peut définir un espace qui n'est pas forcément un sous-espace vectoriel اللي كنسميوه l'orthogonal de A. ok pour Q ou là pour F اللي هو كاع les éléments اللي كاينين في E اللي sont orthogonal les éléments ديال A. ok هذا هو الديفينيسيون ديال l'orthogonal. دونك ردوا البال على l'orthogonal ماشي بالضروري يكون l'orthogonal نتوما اللي عارفين في les espaces vectoriels normés. ok ماشي بالضروره يعني مثلا l'orthogonal ديال ان بلون سي اون droite ولا شي حاجه ماشي بالضروره داكشي حيت هنا خدامين بدي فورم كوادراتيك. donc c'est pas tout à fait déjà un espace vectoriel et c'est pas aussi ما عندوش les interprétations géométriques اللي كنعرفوا في les espaces vectoriels normés. voilà وكاين quelques propriétés اللي هما مهمين. يعني الا قال لك مثلا شنو هو l'orthogonal إذا كان A يعني inclus في E effectivement فالorthogonal ok donc il faut juste ملي قلت لكم A هو اللي ماشي بالضروري يكون سوز اسباس فيكتوريال ديال او خصو غير يكون اون بارتي كيلكونك ديال او مي لورتوغونال effectivement est un sous-espace vectoriel وهذه تقدروا تبينوها بالكاركتيريزاسيون. يعني الى هزينا دو زيليمون x و y كاينين في لورتوغونال ديال a وزيت لوندا كاين في r نشوف واش لوندا x بلس y واش كاين اوسي في لورتوغونال ديال a. كي غندير بون ديجا خصني نترجم هذه يعني كلكو سوا a كاين في رونتا f x a égale à 0 ou f y a égale à 0. ok
دونك غنشوف واش هذا كينتمي للورتوغونال ديال ا، سيتادير واش اف ديال لوندا اكس بلس يكغيك ا واش كيساوي زيرو، هذا هو السؤال. دونك ايفيكتيفمون كيساوي زيرو، علاش؟ حيت هذا نقدر نستعمل لا بيلينياريتي. اوكي، وهنا راه بون هنا لو سونس سي باغي، حيت اف ما تنساوش لي سيميتريك. دونك اكس ا بلس اف دو يكغيك ا، دونك هذا قلنا كيساوي زيرو بلس زيرو. اوكي، دونك سي زيرو. دونك ايفيكتيفمون لوندا اكس بلس يكغيك كينتمي للورتوغونال ديال ا، حيت هذا زيدو كيلكو سوا ا في غرونط ا. اوكي، دونك واخا ا ماشي سوز اسباس فيكتوريال ديال او، المهم خص غادي يكون اون بارتي ديال او كيمبليكي ان توجور هذا سي ان اس في دو او. مفهوم؟ فوالا، دونك هذه هي البروبريتي الاولى. بروبريتي الثانيه ان لورتوغونال ديال ا سي اكزاكتومون لورتوغونال ديال لو فيكت دو ا. اوكي، راه كاين الفرق، حيت ا ماشي بالضروره ان سوز اسباس فيكتوريال، مي لو فيكت دو ا سي توجور ان اسباس فيكتوريال. فوالا، ابخي عندنا القضيه ديال لو فيت ان l'orthogonale elle est décroissant, c'est-à-dire il عندي A est inclus في B, ça implique أن l'orthogonale ديال B est inclus في l'orthogonale ديال A, بحال قلتي une sorte de décroissance. Ensuite عندي aussi هاد la propriété ديال il عندي A inclus في E, ف A il est toujours inclus في l'orthogonale ديال l'orthogonale. ok. Après l'égalité كاينه في واحد الحاله اللي غنشوفوها ابري، كتكون ايغاليتي يعني لورتوغونال ديال لورتوغونال بارفوا بحال الا كيتانيلا وكيرجع هو ا، مي با توجور. انسويت هذه غير اون نوتاسيون، يعني الا عندي اف سي ان فيكت ديال هاد لا فامي جينيراتريس، فكنوطيو بارفوا اف اورتوغونال هو لورتوغونال ديال هذا. اوكي، سي جوست اون نوتاسيون. انسويت كنقولوا بان دو بارتي دو او سون اورتوغونال، وكنوطيو ا orthogonal à B c'est seulement si كاع les éléments ديال A ou B sont orthogonaux. ok. Ensuite غندوزو للنوسيون ديال le radical de E pour Q ou là pour F c'est pareil، وهي exactement l'orthogonal ديال E par rapport à la forme quadratique ou la F. ok، هي l'orthogonal ديال E. ok. وفي هذه الحاله اون فوا حسبنا لورتوغونال كاين عندنا جوج الحالات، سواء يكون هاد لورتوغونال اللي ريدوي ليليمون نوتر، ففي هذه الحاله كنقولوا ان هاد لا فورم كوادراتيك ولا لا فورم اف بلينيير الي نون ديجينيري، سينو كنقولوا بانها ديجينيري الا كان ديفيرون دو ليليمون نوتر، الا كنقولوا الي ديجينيري. فوالا، parfois بلاصه يقول لك لو راديكال كيقول لك لو نويو. ok, mais il faut faire attention, le noyau d'une forme linéaire, donc il faut faire attention à le terme de noyau. Et je préfère pas de nommer noyau, parfois ça fait l'illusion à la noyau les formes linéaires. Ok, donc bon, après bon, c'est juste une remarque, il a une partie de E و n هو لو نويو ديال Q، ف n راه il est inclus dans l'orthogonal ديال A forcément. علاش هادي فين جات من لو فيت ان الا كان A est inclus في E، ف ça implique ان l'orthogonal ديال E est inclus في l'orthogonal ديال A، و l'orthogonal ديال E هو لو راديكال. ok. voilà le radical le noyau. maintenant كاينه واحد لا بروبريتي اللي كنستعملو جينيرالمون باش نحسبوا لو راديكال يعني لورتوغونال ديال او. ف الا نوطينا ام هي لا ماتريس ديال اف دون لا باز اون باز ديال او، ماشي بالضروره تكون كانونيك، ف اي اليمون كاين في لو راديكال كيفيريفي ام اكس ايغال 0. ok. m fois x avec x هما les coordonnées ديال x dans la base b، ف mx égale à 0. donc هذه en général هي اللي باش كنحسبوا le noyau ولا le radical quand vous voulez. وكاينه propriété très importante انه la forme كتكون non dégénérée. ok, c'est-à-dire
هذا اللي غيدوها 0 سي سولمون سي هاد لا ماتريس الي انفيرسيبل. وراه كتبان لكم من هنا هذه امتى الحل الوحيد ديالها كيكون 0 الا كانت ام انفيرسيبل. ففي الحل الوحيد هنا يكون اكس هو 0 دونك غتكون نون ديجينيري يعني لو راديكال اللي ريدوي ا 0. دونك هذه بروبريتي مهمه يعني او ليو انني نهرس راسي مع لا فورم كنمشي ندرس غير لا ماتريس. فهاد لي دو بروبريتي مهمين بزاف. ensuite parfois الا حسبتي يعني لو رون ديال كيو اللي قلنا هذيك الساعه هو لو رون ديال لا ماتريس ديال كيو ولا ديال اف، فنقدروا بحال التيورام دو رون. هذه سي لا فورمول دو رون في الديمونسيون توجور فيني. فهنا على العلاقه الديمونسيون ديال لو راديكال بلس لو رون ديال كيو كيساوي الديمونسيون ديال او. اوكي او توجور في الديمونسيون فيني الى عندي اون بلس انا لا فورم non dégénérée, c'est-à-dire ان لو راديكال il est réduit à 0. اوكي ففي هذه الحاله كتكون عندي quel que soit يعني f une partie ديال e فالديمونسيون ديال f بلس ديمونسيون ديال l'orthogonal ديالها كيساوي الديمونسيون ديال e، وان l'orthogonal ديال l'orthogonal كيساوي f. اوكي هذه هي الحاله اللي قلت لكم ديك الساعه. قلت لكم ديك الساعه ان f est inclus في l'orthogonal ديال l'orthogonal. هذه توجور صحيحه، ولكن باش كيكون التساوي فقط الا كانت لا فورم ولا كيو لا فورم بيلينيير ولا لا فورم كوادراتيك الا كانت نون ديجينيري، سيتادير الا كانت لا ماتريس اسوسي ديالها انفيرسيبل. دونك فوالا نرجعوا دابا للتمرين. Donc قال لك déterminer l'orthogonal du plan cartésien y égale à z. donc حنا غنسميو f هو لو بلان ديال y égale à z. هذا كيفاش غنكتبوه؟ اون غرو سي كاع لي زيليمون حيت كاينين حنا خدامين في r3. اوكي هذا اللي انكلي في r3 وما كاع لي زيليمون x y z اللي كاينين في r3 تيل كو y égale à z. هذا نقدروا نكتبوه على شكل فيكت. اوكي حيت الى ديجا حطيت x y z وحطيت y égale à z. اوكي دونك غتكون هنا x y دونك نقدر هنا y اللي ليبر دونك غتكون x1 0 0 plus y 0 1 1. Voilà, donc le vect c'est le vect ديال هاد لي فيكتور 1 0 0 0 1 1. donc هذا هو لو بلان y égale à z. ensuite خصنا نلقاو ليه l'orthogonal ديالو. اوكي دونك نكملوا ليكزارسيس. دونك حسبنا دابور لو بلان ديال y égale à z. donc c'est le vect ديال هاد لي دو فيكتور. Donc on va nommer ce vecteur là, on va le nommer f1, ce vecteur on va le nommer f2. Là c'est plutôt bon, je vais le nommer v1, v2. Ok, donc d'abord on va traduire l'orthogonal ديال le plan. Ok, donc on veut déterminer en gros f orthogonal. Ok, l'orthogonal là par rapport à Q ou par rapport à F qu'on a déjà calculé tout à l'heure. Donc on va dire un certain U, ok, de coordonnées x, y, z appartenant à F, c'est seulement si U il est orthogonal à tous les éléments de cet espace, c'est-à-dire يكون orthogonal لهاد la base. حيت une fois كان orthogonal la base راه il est orthogonal à tous les éléments. donc يكون orthogonal le V1 et U غيكون orthogonal le V2. ok حيت إلا كان orthogonal لهاد الجوج هادو كيجينيريو كاع l'espace, donc il est orthogonal tous les éléments de F. ok donc ça c'est équivalent à quoi? À F2 U V1 égale à 0 et F2 U V2 égale à 0. ok
دونك دابا خصنا نترجمو هاد القضيه اش كتعني. دونك الا قلنا اف دو يو في 1 اشنا هي كنستعملو لو فيت ان اف سي فورم بيلينيير سيميتريك اللي نقدروا نحسبوها بلا فورمول ديال ترانسبوزي اكس ام فوا y. اوكي اللي قلنا ديك الساعه. دونك غادي تكون ترانسبوزي ديال يو فوا ام فوا في 1. اوكي c'est-à-dire x y z fois m, la matrice de dix donc moins 2 moins 2 moins 2 5 3 moins 2 3 5 il y a la matrice fois v1 c'est-à-dire 1 0 0. Ok, donc à dire je fais le calcul, je retrouve x moins 2y moins 2z. Ok, donc je vais faire la même chose pour f de u v2. Donc ça va être la même chose. Ok, donc da fois la matrice m fois v2 les voies 0 1 1. Ok, donc je fais le calcul. Je retrouve quoi? Donc je retrouve moins 4x plus 8y plus 8z. Ok, donc voilà, donc j'ai traduit ces deux conditions. Donc d'abord l'équivalence linéaire. Donc il y a u, il y a x y z appartenant à f orthogonale, c'est équivalent à donc les deux équations, c'est-à-dire x moins 2y moins 2z égale à 0 et moins 4x plus 8y plus 8z égale à 0. Les deux équations sont collinéaires. Ok, moins 4, je retrouve exactement la même équation. Donc voilà, ça c'est juste équivalent à moins 2y moins 2z égale à 0. Ok, donc je retrouve, donc ce n'est نكتب هذا الشيء بدلالة u. donc u اللي هو x y z. donc غنكتب كل شيء بدلالة y و z. donc x هنا يكون 2y plus 2z y z. اوكي، وهذا نقدر نكتبو نفرقو. دونك 2 بون بالنسبة ل x دونك غتكون 2 1 1 0 باردون تكون y 2 1 0 plus z 2 0 1. Ok, donc ça veut dire un AU il appartient au vecteur il 2 1 0 et 2 0 1. Ok, donc f orthogonale, c'est exactement ce vecteur de 2 1 0 2 0 1. ok, voilà. donc غير كملاحظه ديك الساعه قلت كاينه واحد لا بروبريتي ديال الديمونسيون اون ديمونسيون فيني. عندنا الديمونسيون ديال الاورتوغونال بلس لو رون كيساوي الديمونسيون ديال فوالا بلوتو هادي حيت هادي الديمونسيون ديال او ليسباس كامل. هنا الديمونسيون ديال اف بلس الديمونسيون ديال اف اورتوغونال ايكال الديمونسيون ديال او. دونك ايفيكتيفمون الديمونسيون ديال اف هنا اشنو كان؟ الديمونسيون ديال اف قلنا ديك الساعات سيتي لو فيكت انا attends. Oui, donc la dimension ديال f ديك الساعات لقينا هو 2. اوكي، حيت كان لو فيكت
ديال هادو وهذه c'est une famille génératrice و c'est une famille elle est libre. اوكي تقدروا تحسبوا الديترمينون وتلقاوه كيخالف زيرو ديال هاد جوج. Voilà, en fait, c'est une famille libre. Ensuite, non, vous n'avez pas calculé déterminant, vous avez plutôt voilà, ce sont non collinéaires, il faut juste dire ça. Ce sont deux vecteurs non collinéaires, donc c'est une famille libre, donc c'est une famille génératrice plus libre, donc c'est une base de f, donc dimension 2. L'orthogonale, pareil, l'orthogonale du juge ne sont pas collinéaires, donc c'est une base aussi de f orthogonale. Donc dimension de f ou 2, dimension de f orthogonale ou 2. Ok, alors quand on a la propriété d'excès كتقول لك بانه الا كانت ديمونسيون ديال او فيني دونك هنا سي 3 ولا كانت لا فورم نون ديجينيري الوغ ديمونسيون ديال اف بلس ديمونسيون اف orthogonale هو ديمونسيون ديال او. الوغ حنا اش كنلاحظوا هنا؟ كنلاحظوا ان ديمونسيون ديال اف بلس ديمونسيون ديال اف orthogonale كيساوي 4. اور ديمونسيون ديال او هو 3 حيت او هو ار 3 دونك كيخالفوهم. اوكي هذا سي ان كونتر اكزومبل حيت effectivement la forme n'est pas dégénérée حيت elle est dégénérée pardon. ok حيت كون كانت non dégénérée alors غتفيريفي هادشي. ok اشنا هي non dégénérée يعني le noyau il est réduit à l'élément neutre, le noyau ou là le radical plutôt. ok voilà le radical اللي ديفينينا هذيك الساعات يعني orthogonal. ok donc هنا en partie donc le orthogonal هنا يعني il n'est pas réduit à l'élément neutre. ok donc on a déterminé l'orthogonal. Ensuite il faut déterminer le rang de Q puis le radical de Q. ok donc alors comment on va faire pour le rang de Q? donc dès que ça bien le rang de Q c'est le rang de F qui est égal à le rang de la matrice Q dans la base canonique. Au dès que ça c'était 2. ok donc d'abord le radical ديال Q. ok il y a qui détermine le rang. donc le rang ديال Q هو le rang ديال la matrice associé à Q اللي déjà حسبنا هذيك الساعات و le rang ديالها هو جوج. d'abord le radical. alors donc le radical il faut faire attention ديك الساعات اش قلنا le radical ديال Q هو E orthogonal. ok ici هنا هو R3. ok c'est-à-dire كاع les éléments اللي كاينين في E tels que f de x tel que quel que soit a min E f de x a égale à 0. ok هذا هو الراديكال. il faut faire attention هذا ce n'est pas le noyau حيت قلنا ديك الساعات لو راديكال كنسميوه parfois le noyau mais ce n'est pas du tout le noyau. يعني اللي غيطيح لكم في البال انه بحال ديفينيوه بحال هكا انه هما كاع لي زيكس اللي كاينين في او تيل كو كي دو اكس ايكال 0. فهمتي هذا ماشي هو هذا. ok ça rien à voir donc il faut faire attention. mais par contre il a M et il y a la matrice ديال Q في la base canonique ونسميو grand X وما les coordonnées ديال X في la base canonique. فعندنا انه X كينتمي le radical ديال Q il est équivalent à dire que M X égale à 0.
Ça par contre هذا كيشبه le كير يعني ça revient à dire ان x en gros كينتمي le كير ديال la matrice M. Donc هنا il faut faire attention هذه صحيحة مي هذه غلطة هذه لا هذه ما كاينش. Donc voilà, donc il faut juste résoudre ce système en gros. OK. Donc la matrice M déjà عندنا. OK حسبناها déjà. Donc il est درنا une matrice نستعملو Gauss quoi. Donc M il y a 1 moins 2 moins 2 moins 2 5 3 moins 2 3 5 ديال la matrice M. المهم هنا normalement ندير 0 0 0. ça c'est il درت Gauss اش غتعطيني. المهم هذا نستعملو هو البيفو ديالي. دونك ندير C2 هي C2 plus 2 C1 وغندير C3 هي C3 plus 2 C1. دونك انا عطاتيني 1 0 0 moins 2 5 moins 4 donc 1. هنا 3 moins 4 donc moins 1 moins 2 3 oui 3 moins 4 donc moins 1 3 moins 4 5 d'abord moins 4 donc c'est 1. Voilà, donc on a toujours 0 0 0. دونك دابا كيف ما كتلاحظوا هذا نقدر نحيدو ندير C3 هو C3 بلس C2 عطيني يعني كنحاول نيشلونيها كما قلت لكم ديك الساعات راه هاد ليشلوناج هو اللي كيعطيكم اوسي لورون. اوكي دونك 0 0 فوالا. دونك ديجا من هنا كتلاحظوا بان لورون ديال لا ماتريس M حيت هادو en fait ne sont pas collinières, en fait ces deux lignes sont indépendantes, donc le rang de M c'est 2. OK, et voilà, je peux aller plus loin que ça. Je peux simplifier d'abord هادي غنخليها هادي غنسمبليفي donc غنقول C1 هي C1 plus 2 voilà c'est comme vous voulez, donc c'est plus 2 C2. donc هنا تعطيني 1 هنا 0 هنا moins 4 0 0 1 moins 1 0 0 0. voilà. donc هادشي en gros هادشي اش كيعني هادشي en gros c'est équivalent à dire que bon il accepte x ou x y z. donc ça c'est équivalent à dire x moins 4z égale à 0 on a x un y moins z égale à 0. OK, donc on a z c'est une variable libre. donc en gros si je dis قلت ديك الساعة ان x appartient à radical ديال q c'est équivalent mx égale à 0. ça c'est équivalent à x اللي هو x y z. المهم هنا سي بليتو حيت درت هنا x دونك غندير x1 x2 x3. اوكي دونك هنا x1 x3 x2 هما x3 غير باش ما يكونش عندي مشكل هنا وصافي. دونك هنا x اللي هو x1 x2 x3 كي فيريفي. اوكي donc x1 c'est 4x3 x2 c'est x3 x3 il est libre donc c'est 4 c'est x3 4 1 0 non 4 1 1 c'est-à-dire x3 هذه 4 1 1. OK, c'est-à-dire x appartient au vecteur ديال هذا الفيكتور هذا. voilà, donc en gros le radical ديال q on voit c'est exactement le vecteur ديال 4 1 1. OK, c'est-à-dire le vecteur il est non nul donc la dimension
ديال راديكال ديال كيو اون غرو سي ايكال 1. اش نقدر نقول ديجا على هاد كيو هادي. شوفوا لا كيستيون سويفونت. لا فورم كوادراتيك ايتي ديجينيري. الوغ اش قلنا ديك الساعات؟ قلنا انه الا كان لو راديكال ديال كيو اللي هو orthogonal c'est les réduit à l'élément neutre كنقولوا il est non dégénéré. OK. Par contre s'il est différent de l'élément neutre كنقولوا il est dégénéré. OK. Donc là il est différent de l'élément neutre donc il est dégénéré. Voilà. OK. Voilà. Non dégénéré, voilà. Elle est dégénérée. Ensuite, la question suivante. Expliciter dans une base orthogonale au sens de Q de U orthogonale. Ok. Alors. دونك نرجعوا اشنو كنا بينا ديك الساعات. بينا ان اف فوالا دونك بينا ان اف هو لو فيكت ديال V1 V2 وان اف orthogonal سي لو فيكت ديال بون V3 V4. اوكي. دونك قلنا اف c'est le vecteur de V1 V2 F orthogonal c'est le vecteur de V3 V4. أنا جوج معلومات نشوفوا دابا اش غنديروا بهم. orthogonal aussi المعلومة أن orthogonal اللي هو لو راديكال. اوكي. لو راديكال ديال كي orthogonal بينا أنه هو لو فيكت ديال 4 1 1. اوكي 4 1. فوالا دونك حنا خاصنا اون باز orthogonale. اوكي خاصنا اون باز orthogonale اللي خاصها تحقق au sens de Q. اوكي فوالا دونك خاصنا اون باز orthogonale. دونك كي غنديرو دونك اون باز بعدا خاص الا بغينا تكون اون باز خاص بعدا تكون فيها 3 زيليمون. اوكي دونك 3 زيليمون حيت بينا تكون اون باز ديال R3 تكون 3 زيليمون اون بلوس يعني نقولوا بي بريم هي هاد لا باز orthogonal اللي بغينا ف تكون E1 بريم E2 بريم E3 بريم. اوكي فخاص يكونوا 3 وخاصو يحقق يعني l'orthogonalité. E1 بريم تكون orthogonal مع E2 بريم E3 بريم وأن E2 بريم تكون orthogonal مع E3 بريم. اوكي دونك نحاولوا نديروا واحد الشيما باش يبان لنا البلان. دونك حنا عارفين بأن واحد الفيكتور مثلا V1 هذا كاين في F. اوكي هذا نرسمو هذا الفيكتور V1 F. نهزو مثلا واحد الفيكتور في F orthogonal. اوكي هذا l'orthogonalité au sens ديال Q. اوكي سي با l'orthogonalité ديال R3. المهم orthogonal نهزو ان فيكتور كاين في مثلا نهزو V3 مثلا V3 اللي هذا كاين في F orthogonal. ونشوفوا بون نشوفوا ان اليمون كاين في او orthogonal. نشوفوا اسكو سا با فيريفيي. نزو واحد ليليمون. اوكي حيت بغينا حتى هذا يكون orthogonal نزو واحد ليليمون في او orthogonal. دونك غنهزو هاد ليليمون اللي كيجينيري دونك 4 1 1. فوالا دونك نسميه جي اللي هو 4 1 1. هذا كاين في او orthogonal. حيت علاش؟
les éléments يعني ديال orthogonal en fait sont orthogonales à tous les éléments de E. OK, donc هذا كيفاش مديفيني كاع les éléments tels que quel que soit A F E F X A égale à 0 اللي هذه اش كتعني ان X orthogonal à A. OK, c'est-à-dire كاع les éléments اللي sont orthogonaux à E. OK, وبما ان V3 و V1 هادو كاينين في E. OK, دونك الا زيت هاد ليليمون اللي هو G غيكون orthogonal ليهم كاملين، غيكون orthogonal ل V3 و V1. داكشي علاش هزيتو مفهوم. وانا عارف بان V1 و V3 راه orthogonaux بيناتهم. OK, par définition حيت F orthogonal كاع لي زيليمون ديال F orthogonal sont orthogonaux لي زيليمون ديال F. مفهوم. دونك فوالا، دونك لقيت هاد لي كونديسيون لقيتهم بجوج. OK, دونك E3 هنا E1 هنا كيلعب الدور ديال G، E2 مثلا هو V1، E3 بريم هو V3. OK, وراه V1 و V3 sont orthogonaux par définition. دونك لقيت une famille بعدا واحد لا famille اللي يعني كتريسبكتي les conditions de l'orthogonalité. OK, donc B' je vais la noter, donc il y a V1 V3 et G. OK, donc il est de cardinal 3، le cardinal ديالها هو 3. OK, اللي هو الديمونسيون ديال R3. دونك il suffit سواء نبين انها جينيراتريس سواء نبين انها ليبر. لا ليبرتي هي اللي سهله، دونك كنحسب غير بديتيرمينون. مثلا V3G كنحسب ديتيرمينون كنبين انه il est différent de 0. مفهوم. دونك سي اون باز، دونك هذه سي اون باز de R3 de E qui est orthogonal. Donc voilà en gros l'analyse اللي خصكم ديرو. Ensuite شنو هي الكيستيون suivante. Donner la matrice de Q dans cette base. OK, donc خصني نعطي la matrice de Q في هاد لا باز جديده في B'. OK, donc خصني نعطي la matrice de Q في B'. alors اش قلنا حنا la matrice de Q غتكون في هاد الحاله هي F ديال EI prime EJ prime. OK, هذه هي لا ماتريس. OK, دونك يعني غنحسب alors donc quand même خاصني نستعمل quelques propriétés هنا باش ما نمشيش في يعني في لي كالكول كي سيرف ا rien. alors en gros غدير يعني هنا F bon بما انها orthogonal. OK, بما انها orthogonal donc كاع F ديال EI prime EG prime égale à 0 si I différent de G. OK, هذه هي l'orthogonalité حيت voilà هذه هي الديفينيسيون de l'orthogonalité. donc غير لي زيليمون ديال لا دياغونال اللي غيكونوا وكلشي غيساوي 0. مفهوم. دونك دابا خاصني نحسب غير اون غرو F ديال EI prime EI prime. OK, qui est égal en gros Q ديال EI prime. غير هادو اللي غنحسب هنا. OK, وكيفاش غنحسبهم؟ فوالا غنحسبهم حيت عارف انا Q ديال X en général c'est X. bon c'est les coordonnées ديال X transposé fois M fois X. OK, هكا كنحسبهم. فوالا دونك au final يعني غتحسب بالنسبه لشاك فيكتور حيت عندي كاع لي فيكتور V1 و V3 و G عندي كاملين. غنحسب لي زيماج ديالهم Q وغنحطهم هنا غنحطهم في لا دياغونال. دونك هادي سي ماتريس يعني دياغونال
وفوالا وغيكون عندي لو كالكول فينال. دونك اون غرو اش غيكون عندي بالضبط؟ يكون عندي 140. اوكي 140 اوكي. حيت مثلا كيو ديال جي شنو هي؟ علاش عطاتني هنا 0؟ كيو ديال جي اون غرو هي اف ديال جي. اوكي. وعارف بان جي فين كاين؟ جي كاين في الاورثوغونال ديال او. اوكي. في لو راديكال c'est-à-dire كاع لي زيليمون ديال او sont orthogonaux, c'est-à-dire f ديال a يعني كاع لي زيليمون ديال او orthogonal voilà il كان g هنا donc sont orthogonaux g égale à 0. ok donc pour a égale à g donc f de g égale à 0. donc داكشي علاش هنا عطاتني 0. اوكي هادي تقدروا ديروها بلا ما ديروا حساب وهادو غتحسبوهم. اوكي هادو غتحسبوا يعني بهاد الطريقه هادي. دونك عندي لا ماتريس au final donc la matrice ديال Q في la base P' c'est une matrice diagonale 1 4 0 يعني l'orthogonalisation هادشي ça sert à ça. voilà donc كما كتلاحظوا راه هادي راه سي durant 2 حيت كما قلنا la matrice واخا كنشونجيو la matrice ديال Q واخا كنشونجيو la base il reste de même rang و le rang ديال هاد la matrice هي جوج حيت هادي c'est nul. donc ça rejoint bien à ce qu'on a déjà vu. ok donc هذه درناها. alors la question suivante بدي نشوفها. اوكي بون في هاد لا بارتي دونك غنشوفو في لا بارتي سويفونت غنشوفو l'algorithme de Gauss وكيفاش نكالكوليو لا سيغناتور و كيفاش نحسبو مثلا ان فيكتور ايزوتروب. شنو هي الديفينيسيون ديال ليزوتروبي؟